السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی محترمیں سامعین، ہر قوم توکا شریں مردم ہم ہست بیتیں اور سلیں و بدیں مردم ہم ہست بیتیں، لیکن آ قوم کدی تباہ، برباد اور ہلاک نہ بیتیں۔ وقتے کہ آہانی سرا مجموعی طور پر یک آزمائشے بئے، تو اے رنگیں حالتاں درستیں تپاک بہ باں و یکجاہ بہ باں، یک دل و یک جان بہ بنتیں، تو یقیناً آ قوم تا دنیا ہستیں، ہست بیتیں۔ مروچی ما ہمے حالتا گندگائیں، الحمدللہ، مئے ملک بیشتر علاقیاں وقتے کہ اے توپان، اے تباہکاری بئیگیں، تو ملک کنڈ کنڈا، چاہے وتی ملک بہ بی، ہما جاہا کہ مئے آواز سر بی، آ جاہا تک ہر یکی وتی وس و گنجائشا تعاون کنگیں۔ تو اے یک شریں چیزے اور یک بہترین چیزے کہ کجام بھی وقتا چوشیں معاملہ پیش کاینتیں، قوم یک جاگہ بیتیں، کسا نہ چاریتیں، ہر یکی وتی وسا، وتی گنجائشا، وتی براتانی مدد و نصرتا کنتیں۔ اے ہما یادا مارا تازہ کنتیں حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ ئیگا کہ وتی لوگ توکا شپ شام چکانی واسطہ نیستیں، لیکن مہمانا وارینیتیں اور وتی جنینا گوشی کہ چراگا را تو بکش، اے مبی کہ مہمان گوشی کہ وت نہ ورگایاں، مہمان دلا تکلیف مبیتیں۔ اے ہما یعنی نظریہ یا پیش کنگیں کہ وقتے یک غزوہ یا منی محترمیں سامعین، یک شخصے فرمائنیتیں کہ ما وتی رشتہ دار یا یک قریبی یا دیست کہ آ زخمی ایں، تنیگیں، آپ و لوٹگیں، تو ما مشک بو آئی کرا کہ ما آہیا آپ بواریناں، لیکن کشا دگہ یکیا آواز چست کو، آہ آواز ات، گوشتی منا موارین، پیسرا برو ہماہیا وارین۔ من تچان بیتاں ہماہی کرا، آئیا گوشت کہ پیسرا منا موارین، دگہ یکے پریات کنگیں، ہماہی کرا برو۔ من وقتی کہ آہی کرا سر بیتاں، آ چہ دنیا شتگا، دومی کرا اتکاں، اے بہ چہ دنیا شتگا، اولی کرا اتکگاں، اے بہ شہید بیتگا۔ تو الحمدللہ مروچی ما گندگائیں کہ فقیر و مسکین بھی وتی گنجائش مطابقا سیلاب زدگانانی واسطہ تعاون جمع کنگائیں، بلکیں 2005 ء وقتے کہ ملک پاکستان ء کشمیر ء یک زلزلہ یات، آ زمانگا ما وانگا اتیں تو یک ہنچیں واقعہ ے کہ شارع فیصل ء دراہیں مردم امداد جمع کنگایاں، یک فقیرے کہ آئی شپ پہلانی چیرا پہ وپسگا وابا گوزیتیں، آئی نہ در ہستیں نہ جاگہ ہستیں، صرف پنڈیت و اور وتی گزارا کنتیں۔ آ بھی کہ شپ کمبلا وتیگا ہمے امدادی کیپا جمع کنتیں۔ وقتی کہ یک قومی حوصلہ اور جذبہ دومی مسلمانانی، دومی براتانی واسطہ ای رنگیں حوصلہ بی تو آ یقیناً دیما روتیں اور یقیناً اللہ رب العزت آئیا تباہ، ہلاک، برباد نہ کنتیں۔ یقیناً ای مئے وتی یعنی حکومتانی اور سیاستانی نااہلی ایں کہ انچو وسیع وسائل باوجود آ چوشیں انتظام کت نہ کنتیں کہ آ انتظامانی وجہ چہ ملک سرا ای رنگیں آفت و پریشانی مئیتیں۔ لیکن کجام بھی وہدا چوشیں پریشانی کئیتیں، عوام ہر یک رنگ، طبقہ ء گوں تعلق بداریتیں، چاہے آ عام مردمے بہ بی، چاہے آ مولوی صاحبے بہ بیتیں، یا چاہے یک ڈاکٹرے بہ بیتیں، چاہے یک ٹیچرے بہ بیتیں، یعنی معاشرہ ء ہر ہر فرد وتی تعاون ء پیش کنتیں، وتی بزگکاریں قوم و راج واسطہ، وتی بزگکارانی واسطہ۔ اور اے یک ہنچیں چیزے، منی محترمیں سامعین، یک رندے امام حسن حسین رضی اللہ تعالی عنہ ء کرا یک شخصے شو کہ ما حاجت منداں، واجہ آ وقت اعتکاف توکا ء۔ شتے من تئی حاجت ء پورا کنگا و اتکگ تنگو، لیکن من اعتکاف توکا ء، تو برو منی برات امام حسن ء را بگوش۔ امام حسن رضی اللہ تعالی عنہ ء کرا وقتی کہ شو تو امام حسن رضی اللہ تعالی عنہ ء را گوشتے کہ من تئی برات ء کرا شتگاں، لیکن چونکہ آ اعتکاف توکا بیتا اور آ منی گوما اتک کت نہ کتا، تئی کرا من دیم داتگی۔ تو حضرت امام حسن رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ تو برو امام حسین ء را بگوش کہ یک مردمی ء حاجت ء را پورا کنگ ای منی نزدیک ء سالی اعتکاف ء چہ افضل تریں۔ گوشگ ء مقصد اشیں، منی محترمیں سامعین ء، اے رنگی توپان کہ اتکگاں، مئے وس و گنجائش ء ہرچی ہستیں، ما آہاناں اے مہ سمجھیں کہ اے معمولی چیزاں، بلکیں ہمیشاناں وتی گنجائش مطابقا ہرچیا امدادی کیمپ جتا، اودا سر بکنیں اور ہمے نیتا بداریں کہ اے مئے ہما براتانی دردا وراں، اے آہانا رسیننتے اور آہانی دلا چہ دعائے کیتیں، بلکہ مئے و شمئے مغفرت بیتیں۔ اللہ تبارک و تعالی ہر وقتا مارا شمارا ہر موقعا باہم تفاق بکنتیں اور یکی باہمی غمخوار و ہمدرد بہ بنائینتیں۔ اللہ رب العزت اے رنگیں آزمائش کہ اتکگاں، اللہ آہانا صبر و اوپار بدا اور اے آزمائشانا ختم بکاں۔ اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ مئے سرا رحم بکاں۔ السلام علیکم۔